همزة با زبر أب، با زبر با، أب. همزة با زبر أب، با زیر بی، أبي. همزة با زبر أب، با پیش بو، أبو. أبا، أبي، أبو. همزة با زیر إب، با زبر با، إبا. همزة با زیر إب، با زیر بی، إبي. همزة با زیر إب، با پیش بو، إبو. إبا، إبي، إبو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آن لائن قرآن ٹیچر چینل پر آپ کو خوش آمدید کہتا ہوں۔ آج کی اس ویڈیو میں ہم انشاءاللہ نورانی قاعدے کا لیسن نمبر 12 پڑھیں گے، تو آپ نے میرے ساتھ ساتھ اس لیسن کو ریوائز کرنا ہے۔ امید ہے کہ اس ویڈیو کے بعد آپ کو یہ لیسن اچھے سے آ جائے گا، اور آن لائن قرآن کریم پڑھنے کے حوالے سے بھی آپ ہم سے رابطہ کر سکتے ہیں، اور اسکرین پر دیے گئے نمبر پر آپ ہم سے رابطہ کر سکتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ با زبر اب، با زبر با، اب. حمزہ با زبر اب، با زیر بی، ابی. حمزہ با زبر اب، با پیش بو، ابو. أبا، أبي، أبو. همزة با زير إب، با زبر با، إبا. همزة با زير إب، با زير بي، إبي. همزة با زير إب، با پیش بو، إبو. إبا، إبي، إبو. همزة با پیش أب، با زبر با، أبا. همزة با پیش أب، با زير بي، أبي. همزة با پیش أب، با پیش بو، أبو. أبا، أبي، أبو. همزة با زبر أب، با ألف دو زبر بن، أبن. همزة با زبر أب، با دو زير بن، أبن. همزة با زبر أب، با دو پیش بن، أبن. أبن، أبن، أبن. همزة با زير إب، با ألف دو زبر بن، إبن. همزة با زير إب، با دو زير بن، إبن. همزة با زير إب، با دو پیش بن، إبن. إبن، إبن، إبن. همزة با پیش أب، با ألف دو زبر بن، أبن. همزة با پیش أب، با دو زير بن، أبن. همزة با پیش أب، با دو پیش بن، أبن. أبن، أبن، أبن. همزة تا زبر أت، تا زبر تا، أتا. همزة تا زبر أت، تا زير تي، أتي. همزة تا زبر أت، تا پیش تو، أتو. أتا، أتي، أتو. همزة تا زير إت، تا زبر تا، إتا. همزة تا زير إت، تا زير تي، إتي. همزة تا زير إت، تا پیش تو، إتو. إتا، إتي، إتو. همزة تا پیش أت، تا زبر تا، أتا. همزة تا پیش أت، تا زير تي، أتي. همزة تا پیش أت، تا پیش تو، أتو. أتا، أتي، أتو. همزة تا زبر أت، تا ألف دو زبر تن، أتن. همزة تا زبر أت، تا دو زير تن، أتن. همزة تا زبر أت، تا دو پیش تن، أتن. أتن، أتن، أتن. همزة تا زير إت، تا ألف دو زبر تن، إتن. همزة تا زير إت، تا دو زير تن، إتن. همزة تا زير إت، تا دو پیش تن، إتن. إتن، إتن، إتن. همزة تا پیش أت، تا ألف دو زبر تن، أتن. همزة تا پیش أت، تا دو زير تن، أتن. همزة تا پیش أت، تا دو پیش تن، أتن. أتن، أتن، أتن. همزة تا زبر أث، تا زبر ثا، أثا.
همزة ثا زبر ثا زير ثي الثي. همزة ثا زبر ثا پیش ثو الثو الثا الثي الثو. همزة ثا زير ثا زبر ثا الثا. همزة ثا زير ثا زير ثي الثي. همزة ثا زير ثا پیش ثو الثو الثا الثي الثو. همزة ثا پیش ثا زبر ثا الثا. همزة ثا پیش ثا زير ثي الثي. همزة ثا پیش ثا پیش ثو الثو الثا الثي الثو. همزة ثا زير ثا زير. همزة ثا زير ثا زبر ثا. همزة ثا زبر ثا ريبدو زبر ثن الثن. همزة ثا زبر ثا دو زير ثين الثين. همزة ثا زبر ثا رو بيثن الثن الثن الثين الثن. همزة ثا زير ثا ريبدو زبر ثن الثن. همزة ثا زير ثا دو زير ثين الثين. همزة ثا زير ثا رو بيثن الثن الثن الثين الثن. همزة ثا پیش ثا ريبدو زبر ثن الثن. همزة ثا پیش ثا دو زير ثين الثين. همزة ثا پیش ثا رو بيثن الثن الثن الثين الثن. همزة جيم زبر جيم زبر جا أجا. همزة جيم زبر جيم زير جيم أجي. همزة جيم زبر جيم پیش جو أجو أجا أجي أجو. همزة جيم زير جيم زبر جا إجا. همزة جيم زير جيم زير جيم إجي. همزة جيم زير جيم پیش جو إجو إجا إجي إجو. همزة جيم پیش جيم زبر جا أجا. همزة جيم پیش جيم زير جيم أجي. همزة جيم پیش جيم پیش جو أجو أجا أجي أجو. همزة جيم زبر جيم الف دو زبر جن أجن. همزة جيم زبر جيم دو زير جين أجين. همزة جيم زبر جيم دو پیش جون أجون أجن أجين أجون. همزة جيم زير جيم الف دو زبر جن إجن. همزة جيم زير جيم دو زير جين إجين. همزة جيم زير جيم دو پیش جون إجون إجن إجين إجون. अगर इस वीडियो में आपको कोई लफ्ज़ समझ नहीं आ जाए तो स्क्रीन पर दिए गए नंबर पर आप हमसे रब्ता कर सकते हैं। और ऑनलाइन कुरान करीम पढ़ने के हवाले से भी आप स्क्रीन पर जो नंबर नज़र आते हैं इस पर आप हमसे रब्ता कर सकते हैं। अल्लाह हाफिज़। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।